دلگوش کنے سید ہاشمی ءِ گدار نازک ءِ دومی بہر ءَ۔ وش اتک ئے بلوچی پلیٹ فارم ءِ یوٹیوب چینل ءَ۔ بلوچی plate form YouTube channel. گدار نازک، در پنچمی۔ ماہل ءَ پیرل ہمراہ ات و مات ءِ کرا اوشتاتگ ات۔ ہدک مات ءِ کشگا ات۔ روچ نی لیٹتگ ات، بلے مرچی نازک سبارگی نہ ات۔ شد آئی ءِ ابیلا نہ گوستگ ات و چہ اشیا ہم بے ترانگ ات کہ چکاں ہم سباہ تانی دار پہ دنتاناں نہ جتگ۔ آئی ءَ اے سما نہ ات کہ ماہل ءَ پیرل ہمراہ انت و کدی تانی اتکگ و آئی ءِ کرا اوشتاتگ۔ ماہل ءَ مات ءِ بے سمائی دیست و گوشتی، اماں! بلے گوشئے زاناں ماہل ءِ اے توار مان گوات و گورم و مردمانی تواراں گار بوت۔ ماتی! ماہل ءَ پدا گوشت و مات ءِ آستونکی کمے ژپت۔ نازک ءَ چک جت دانکہ ماہل انت کہ گوں پیرل ءَ اوشتاتگ و گوں پردردیں توار و نزوریں گالواریا گوشتی، منی مات ماہل! و ماہلی وتی بگلا گپت۔ ماہل ءَ سر لک کت و ماتی چارت دانکہ آئی ءِ چم گوشئے زاناں مزنیں ترس و بیمی ءِ آدینک اتاں۔ یکبرے ماہل اجکہ بوت، بلے پدا گوشتی، اماں، پیرل شدیگ انت، منا پیسہ گون نہ بیتگ، سبارگ نہ کتگ۔ اوہ کہ منی سر بات، اماں ماہل، مرچی من نزاناں منا چون انت، ہدکا ہم ہچ نہ وارتہ۔ بیا منی مات ءِ بدل، بیا پیرل منی پت، ماہل پیرل ءِ دستا بگر، بیا چاریں باریں گنجک ءِ بٹ ہلتگ انت کہ اناں۔ زلی ءِ بٹ منا تشے دوست نہ باں۔ کمبہت پہ ماتکینک و کرگی تاک بٹاں گرادیت کہ دیتکاہ ءِ تاما کننت، بلے گریب اش ورنت کہ دپارے گیشتر دنت۔ نازک دنیگا ہمے گپا ات کہ گنجکا وتی ہنسگ بٹ ءِ منجلا چکرینت و آئی ءِ کرا جتی و گوں اشیا یک توارے ہم۔ بیائیت کہ زرد زرد چو زعفرانا انت کہ کمو پش کپتگ۔ چاریں مات و چک شت و گنجک ءِ دیما نشتاں۔ گنجکا منجل ءِ دپیگ یکبرے لیٹینت و پدا منجل ءِ دپا دات و ہنسگی سربرا ایر کت و دیمی گوں نازکا ترینت و گوشتی، ادہ نازک، ہدا مزنیں، دلا مزن کن۔ دنیگا انگت بازیں یدار و راچنے پیداگیں۔ اے نیکیں پالے نہ انت کہ تو زرتگ۔ منی گہار، تو اے چک و دلاپ کتگاں، اشانی لنٹاں ہشکیا سر کتگ، اے بزگ انت۔ یک اناگہا نازک گڑت و ہر سئیں چکی گلائیش کتنت و وتی بگلا گپتنت و گوشتی، ادا منی ہوش گاریں۔ من نزاناں منا چونیں۔ من چوش چہ سماہا شتگاں کہ اے چنکیاں سبارگ ہم نداتا۔ ادا ہشتانہ ءِ بٹ بدے کہ اشاں واریناں۔ ادا نازک و ہمے ہشتانہ ءِ پش کپتگ و بس، کمے ککروک انت، بلے منجلا نہ سوتکگ۔ بریتکگ و اشتاماں کہ پزوریں گوری ءِ سرگ و ہڈ بیتگ انت۔ نازکا گوشئے زاناں گنجک ءِ گپ نہ اشکتنت کہ آئیا چے گوشت۔ گنجکا بٹ کشت و کاشیگیا کت و آیانی دیما ایر کتنت۔ ہنسگی پدا منجلا برت و منجل ءِ دیمی برابر ککرت کہ دپارے بٹ در ات۔ گنجکا ہمے دپار وت دپا چنڈت و ہدائے شگری گپت۔ بیائیت کہ گرمیں ملائی! میاہا گوں وتی تلگیں و جنینوئیں آوازا کوکارے جت۔ چہ آئی ءِ پشتا یک بچکے آئیا گیگان گپتنت۔ بیائیت کہ گرمیں ملائی! بچا، شہم بے، اگاں نہ تئی پتا حال دیاں۔ میاہا پہ زہر گوشت۔ گنجکا وتی چک ترینت و پہ میاہا گوشتی، میاہ، باریں تو بچک ءِ سرا زہر گپتگئے؟ تو زانئے کہ تو اشیا دانکہ پنگانی ملائی ندیئے ترا نئیلی۔ آ کور و نہ انت کہ ہر روچ آئی ءِ پت ہمدا تئی گورا سئے سئے چار چار پنگان ملائی انچا وارت و روت۔ میاہ گوشئے زاناں گڑت و آہستہ آہستہ پہ سک سکی گنجکا گوشتی، ادا، تو وا مارا رزوا کت، اے بچکانی دپاں مارا مدئے کہ مارا میتگا ترگا نئیلنت۔ انگت بزاں چادرت پر انت۔ میاہ، ادا چشیں گپ مجن کہ ترا دگرے میاریگ کن۔ من وتی دیریگیں ہمساہگاں کہ مارا مرچی 5 سال انت کہ ہمے ریک ءِ ٹکا نندین و وتی چیزاں بہا کنیں۔ زاناں من نہ گنداں کہ تو ہر روچ اے بچکاں ہم ملائی دئے، بلے پہ ہداہا بچار کہ اشیا نہ پونائے۔ اہیائی دو! میاہا پہ کندگ و کلاگ گوشت۔ اچے گڑا مارا پرچا چشش پٹینتا؟ ہمینچکا یک مردے گوں تریں چرنیاں اتک و پادانی سرا میاہ ءِ دیما نشت و گوشتی، میاہ، چارانہ ملائی بدے کہ گرما گرمش براں کہ گوات ہئورا مارا چو ترونگلا کتگ۔ میاہ روک روکا ورناہا چارگا ات کہ یک اناگہ آئیا پدا گوشت، تو چے چارئے میاہ؟ زیت کن منا ملائی بدے کہ منا گوہرا کشت، رواں وتی چرنیاں کشاں۔ شما زہم جتا گوں وتی ورنائیا کہ اینچکیں گوہرے ہم سگت نہ کنیت۔ میاہا پہ تژن گوشت، ورنائی واجہ تئیگ انت کہ تو ہر رنگیں توپاناں پہ بچکند وش اتک کنئے، بلے بچار میاہ، روچے نگبہت و روچے شوم۔ ہئو منی چک، تو اشیا انچوش سرپد بکن کہ میاہ گوں وتی ورنائیا سک گمراہ و تمرد انت۔ شلیا درائینت، بلو، اے منی دستا سرپد کنگ نبی، اگاں ہرچ ہیلتے بکن دادو و آئی ءِ برات۔ ورناہا پہ بچکندگ گوشت، شریں، شریں، نوں بزیر وتی ملائیاں بور، دگہ گیشیں گپ مجن۔ راستی شلی، تو ہم گوں اشیا ہم گٹ ئے۔ میاہا وتا چنڈینت و گوشت۔ ورنائیں میدا ہم وتا چنڈینت و میاہ ءِ گیگان گپتنت و گوشت، میاہ، راستی شمارا لج ہم نہ کنت کہ چو جنینا وتا بے تام کتگ؟ تہنا مارا لج نہ کنت؟ اے لج زاناں ایوکا مئے شتگ کہ تو مارا شگان جنئے؟ ابا، مروچاں زنڈینانی چک مارا وت وار نہ دیاں۔ ہر بیٹک و اوتاگیا سرا کہ جنئے چو کہ منڈا لاشتنت و کپتگانت۔ اپو ہمے پدا پچکی پدا مزن کہ بنت پہ گریبانی آوار جنگا شپ دستاں۔ کمے لجش ہم نہ کنت۔ وتی ترانگا نہ کپاں۔ ما و گریب بیتگیں کہ پرے حالا رستگیں، بلے زنڈینانی چکاں چے نحسا جتگ؟ شلیا چارت کہ شومیں میاہ ءِ دپ اے مردا پچ کنائینت و باریں رپل جت دگہ کیا رزوا بکنت۔ پمیشکا پہ زہری گوشت، میاہ ترا شر جنبیلا جتگ و کمیٹیا پروشتگ، بس کن و جہندم بئے۔ پرچا ادا؟ زاناں ترا وتی زنڈینانی بچ شات نہ بنت، بلے آیاں کہ پہ وتا شات بی۔ ہمینچکا ورنائیں میدا وتی ملائی وارتنت و پاد اتک و شت، بلے میاہا انگت وتی دپ نہ داشت۔ شلیا وس کت، بلے میاہ ات کہ جوشا اتکگ ات کہ بس کنگی نہ زانت۔ دو ورنائیں بچک گوں وتی پلگاریں گداں کندانا اشانی دیما گوستنت۔ میاہا شلی ءِ دلگوش گوں ہمایاں ترینت و گوشت، ادا شلی، اے دوئیں ورناہاں گندے کہ روگا انت نا؟ اشاں پجاہ کارئے نا؟ یکے ہمے تئی واجہ لہداد ءِ بچیں و دومی ہمے واجہ ءِ گہارزتکیں۔ اے چہ مارا ہم رزواتر انت، بلے کسش دیما گوشت نہ کنت، ما گریباں ہرکس گوشیت۔ میاہ تو چتوریں گپ جنے؟ تو چہ کجا زانے؟ شلیا پہ حیرانی گوشت۔ شلی، من ببان و اشانی حالا سہیگ مباں، منی دپا مسرین و بل ککڑا کہ درنگین۔ اگاں نہ من ترا چدو مستریں حالے ہم دیاں کہ واجہ لہداد ءِ تریزات کہ ہمے ٹلیں گہارزتک ءِ پت انت، کسانیا چما گندتر و رزواتر بیتا کہ ہنی مزنیں واجہ و سیٹھ و شاہوکاریں۔ شلیا نی چارت کہ میاہ نی دپا داشت نہ کن، گوں وتی نماسگا گوشتے، منی پت ہمدا بنند کہ ما رواں بکارا سرگ و ہڈے چہ جمادارے گورا پچ گران و کایاں کہ محلا ببر و ماتائش بدے۔ چہ شلی ءِ روگا رند میاہ ہم بس کت و پدا یک شریں دمانے شلی ءِ نماسگی روک روکا چارت و پدا پنگانی ملائی آئیا داتے و یکبرے پدا گوں وتی تلگیں گالوارا تواری جت، بیائے کہ گرمیں ملائی ئے۔ گدار نازک، در ششمی۔ تیاب ءِ سرا تنی نگنی، بانکلیکی، بوژمنگی، بٹی، تیجگی و آپی درستاں پہ میداں گوانک پہ گوانک ات، پرچا کہ اے زاننت کہ مید کہ چہ دریاہا کئیت آ شدا چنگ انت و اوپار کت نہ کنت کہ لوگا بروت و ورگے بوارت۔ باز مردم ایشاں میاری کنت، بلے اگاں ہمے مردم کہ میداں پہ اے رنگا تیاب ءِ سرا ورگا میاری کناں، چو کہ ہمے میداں گوں یک نہاری ءَ من دریائے گوات و گورما وتی دلا دانکہ بیگاہا داشت بکناں، گڑا منش مناں، بلے نشتگیں مرد کماندار انت۔ دومی گپ اش انت کہ ہمے میاری کنوک ہم اے میداں جوانیں سر و سوج ہچبر نہ کننت، پرچا کہ اشانی سر و سوج کنگ پہ اشانی وتی جندا تاوان ءِ بن انت۔ یک اناگہا کچکیا ہنچیں کلونزگے جت کہ مردم گڑتنت۔ ہر کسا چک جت دانکہ یک سپاہیگیا پہ زہم یک کچکے جتگ و آئی ءِ سرینی ٹپ کتگ۔ ہمے سپاہیگ ءِ دستا لہتے کچکی دمب انت کہ سادیا بستگ انت۔ یک پیرمردیا درائینت، نی بگوش، شمارا پہ کچکانی کشگا چہ کٹ و نپ انت؟ ہدائی حیواناں، ہڈے چننت و وراں۔ اشی ءِ کشا دگہ کماشے نشتگ ات کہ چکی ترینت و گوشتی، اے ناہدا، اے سپاہیگاں یک کچکی ءِ کشگا چارانا رسیت۔ کئے اش داں؟ سرکار۔ انچیں سرکار و انچیں سپاہیگ۔ اے نوکیں دہرے اتکگ کہ سپاہیگ ءِ کار کچک ءِ کشگ انت۔ چتور باریں؟ انگت دگہ بارینے لوٹی؟ تو وتی یاتا کدی اشکتگ کہ سپاہیگ ءِ مستریں کار کچک ءِ جنگ بہ بی؟ ما اشکتگ کہ پہ بیکار و چوکیں مردما گوشتگش کہ پلانی سگ جنت و گربگ اشکیل کن، یا کہ پلانی ءِ کار کچکانی پادانی پروشگ انت۔ بلے ایشاں ہم دگہ کارے نیست، دگہ چے بکناں؟ چہ ہشکیں نندگا نائے گڈا کنگ۔ اے سپاہیگاں پشک ہم پہ جانا نیست، اے و دگہ زہمے جت نہ کناں۔ بلے یک گپے ترا گوشاں، رد نہ کپے کہ انچیں جاندر و واریں مردم ماں جنگا چو مزارا تر انت۔ تو ہم ٹاہ جنے۔ اڑے اے گڑا چما مزاران انت کہ تو گوشے؟ اشانی مال چہ سباہا دانکہ بیگاہا بڈ در و نندگ و درچکانی چیرا چلی و پات و حلوائی سند گوپگیں۔ نی کہ دگہ کارش نیست، اشانی کار شپا پاس جنگیں۔ شپا پاس جناں و روچا وتی کارا کننت۔ ترا شاباش انت کہ تو اشانی پلہ مرزیا کنے۔ زاناں تو اشانی پاس ءِ جنگ ءِ حالا ہم سہیگ نہ ئے؟ اشانی کار دزانی کمک کنگ انت۔ باز برا اے وت گوں دزاں ہور بیتگ و دزی اش کتا۔ اشانی حالا ہر کس سہیگ انت۔ مردم زاننت کہ اے دز انت، گڑا پرچا ہچ نہ گوشنت؟ مردم چے بگوشاں و چے گوشت کناں؟ اگاں اے رنگیں گپے زبانا بیاراں، زبانش چہ کرا کشگ بی۔ وئے ملکا حاکم و والی ہست، پرچا اشانی زنگا نہ جناں؟ بلے دگہ مستریں گپے اش انت، اے ملک ءِ مستریں دز ہمے ملک ءِ والی ءِ شرتریں دوست انت۔ اگاں چش انت گڑا شگنز گوں لنڈان انت۔ بلے ہمے دز کئے ایں؟ و والی زاناں ایشی ء شریدار ایں؟ اناں، گوں ایشاں ما اے دزی ء شریدار نہ انت، بلے دگہ بازیں کاری ء شریدار انت کہ چہ دزی ء ہم گندتراں۔ دگہ کجام کار کپتگ گوں ایشاں شریداری انت؟ تو زانے کہ والی ء کار چی انت؟ اے والی چہ درستاں مستریں شپکے۔ ملک ء مردم پہ کیاسے دان ء تلک جناں، کیاسے آرت پہ کلدارے انگت ہم نہ رسی، ملک ء روگن پہ گیوار ء چرپ کنگ ء نہ رسی۔ و اے ملک ء والی گوں ہمے دزاں شریداریں کہ پہ دزی دان، روگن و شکر پہ دگہ ملکاں دیم دیاں۔ نہ کن ئے؟ نی کار گیگ انت کہ ملک ء حاکم و سردار وت شپک و دزاں۔ پمیشکا مارا آرت و دان پہ ورگا نہ رسی۔ اچے بزاں دز ہمے شپک انت کہ والیا شریدار انت۔ ہئو نا، اے ہمیش انت کہ روچا والی ء دیوان ء کمردانی ء بند انت و والی ء کشا ننداں۔ ملک ء حال ء چیرندری باریں چہ دروگ و چہ راست پہ والیا سر کناں، وتی جاگہ ء وش کناں و والی ہم اشانی گپاں باور کاں۔ اے ہمیش انت کہ دیوان ء تئی و منی دروگ و راستیں پلہ مرزیا کناں و لالچ گرنت و ورنت۔ دیوان ء دگہ مردم نہ زاننت اے چوش کنگا ہاں۔ دیوان ء مردم کئے؟ والی و من ترا گوشت کہ گوشاں یکیں کہ شپکی ء ہمراہاں۔ پدا اے پہ والی ء شبرہی ربالی ہم کناں۔ اگاں اے حالیں گڑا ملک ء سپارت پہ ہدا۔ نوں حاکم ء کار دزی و لنڈی و شبرہی ایں۔ پدا اے ربال و ہم چشیں مزنیں مردم کہ واجہ سوماریگا بباں، گڑا بزاں مئے بام جورکانا دنت۔ اچہ تئی باما دیر انت کہ جورکانا داتا۔ تئی ملک ء یک جوانیں سرے ہم پش نہ کپتگ کہ اے رنگیں شپکی و دزی و شپدستی ء گون نہ انت۔ بلے مئے واجکار گڑا چیزے بکناں۔ کجام واجکار؟ ما ہم پہ واجکار؟ کجام واجکارانی گپا جنے؟ ہمے مئے امیر و کماش کہ وتا ملک ء مستر گوشاں۔ ما پہ کماش و امیر سک سیریں۔ مئے امیر دو ٹکاں۔ یکے واجہ سومار انت کہ آئی ء دانکہ سر چست کتگ، آئی ء مال دلاری و دزی و شپکی انت۔ و دومی گزابیک انت کہ چہ شاہوکاریں دزان انت و ایشی ء دگہ جاور ہم چہ کس ء چیر نہ انت۔ ما زانیں، ما کتگ، بلکیں مئے میر چہ اے دگہ دز و شتلاں گہتر انت کہ وت ہم باز برا ڈالیں ڈالیں گپ جناں۔ مارا چہ واجہ گزابیک ء اے گت و گمان نہ بوتگ۔ تو نی راستیں گپا لوٹے۔ اگاں امیرانی جستا کنے، پہ منی نزا مئے واری و عذابی ء مستریں سبب ہمیشاں۔ اے امیر چہ حاکم و آئی ء دزیں ہمراہاں ہم گندہ تراں۔ اگاں اے میر و واجہ، میر و واجہ بوتیناں تو مئے حال چوش نہ بوتگ ات۔ منی جند ء کسہ ء گوش دار۔ تو چو و سہیگ ئے کہ منی پت ء یدارے بیتگ کہ چہ آئی ء مرگ ء رند منا رستگ، بلے سیٹھ ء مزنیں دپتر و حسابے کشت کہ تئی پت وامدار انت۔ چوش من پہ شری زانتگ ات کہ منی پت ء وام نہ زرتہ، پمیشکا من سیر جواب دات۔ آئی ء منی زنگ گوں مئے ٹلیں واجہ ء جت۔ شپ ء سیٹھ ء جن و چک ہم واجہ ء لوگ ء شتاں و دومی شپ ء واجہ ء لوگ ء مردم شام ء سیٹھ ء لوگ ء شتاں۔ دومی روچ ء واجہ ء من ء لوٹ ات۔ من زری سر جت کہ منی پت ء وام نہ زرتہ۔ گڑا زانے واجہ ء چے گوشت؟ گوشتی، شما مید بے شگر و منتیں مردمے۔ تو اگاں راست گوشے، زاناں سیٹھ دروگ بندی؟ اگاں ترا باور نہ بی، اے دپتر انت کہ سیٹھ ء گون انت۔ دپتر و دروگ نہ بندی۔ من ترا گوشاں کہ یا کہ سیٹھ ء زراں بدے یا کہ وتی یدارا۔ اگاں یدارا بہا کنے یا لیلام، ہم سیٹھ وت زیری و پشکپتگیں زراں ترا داں۔ پدا دیمی گوں سیٹھ ء ترینت و گوشتی، بلے سیٹھ منی یک گپے ایر بکن۔ سیٹھ ء پہ چرپ زبانی گوشت، بینساں، تئی ہبرا واجہ من چطور ایر نہ کناں؟ تو اگاں گوشے بینساں، من ایشی ء واماں ہم بکشاں۔ گوں سیٹھ ء اے گپا واجہ گڈگ ء سرا بوت و گوشتی، اناں سیٹھ دگہ ہچ نہ ایں، بلے بچار، پہ من بچار کہ یدارا چہ ایشی ء پچ مگر، بزاں بلی کہ تئی ناہدا ایں۔ واجہ ء پلہ مرزی کو۔ اے واللہ، واجہ منی گردن ایر ایں، سیٹھ ء جواب ات۔ نی واجہ ء دیم گوں من ترینت و گوشت، بچار، اگاں تو دگہ جاگہے سیٹھ ء زنگا بجنے، من بزاناں و تو۔ گڑا من چاراں کہ تو چطور اے ملکا نندے۔ بلے واجہ، من تئی چہ کار ہراب کتا؟ من پہ بزگی گوشت۔ نی واجہ ء وتی زہر درشانتنت، وتی بدزردی ظاہر کت، پہ نہیب و شگان گوشتے، بس بس، نی منی دپا پچ مکن و وتا میاریگ مکنائین۔ شمارا تشے پہ مردما کار نہ کپی۔ ورنائیں جنین چکے تئی لوگا ایں۔ ما سپوری دیم داتا کہ وتی جنکا بل کہ مئے لوگا کئیت و چلوپگی کن۔ کار ہم چے ہست؟ ہمے لوگانی روپگ، ورگ گرادگ، بازارا گپت و گیرے کنگ، چکانی گدانی شودگیں و بس آدگہ کاراں لوگے مردم وت کناں۔ بلے تو اتے کہ من ٹکا ٹک جواب دا۔ ناہدا وہدے کہ من اے گپ اشکتنت، من بے توارا چہ اودا پاد اتکاں و تچکا وتی لوگا شتاں۔ چہ ہما روچا رند منی واری و عذابی بنگیج بوت۔ ہمے ٹلیں واجہاں منی یدار پہ زور چست کت و ہمے ناترسیں سیٹا دات و منا یک برے ناہدا و پدا جانشو کت و رندا یلہ دات۔ منی جنکا منی واری دیت و شت ہمے واجہ ء لوگا نپر بوت، بلے چہ 3 ماہ ءَ رند بوٹ کشی وارت و وتا کشتی۔ ہمے جنک ءِ گما منا نادراہی ءَ گور جت کہ 6 ماہ تحت ءِ باہوٹ بیتاں۔ بلے ہمے رستریں واجہ ءَ منا دپی جستے ہم نہ کو۔ چہ نادراہی ءَ کہ پاد اتکاں، چماں دورے گپت و مرچی ہمیش انت کہ تیاب ءِ کرا ہر روچ کایاں و ننداں کہ ہمے میدیں برات منی چارگا کناں کہ ہدائش ایمانا سلامت بکنت۔ گدار نازک، ہپتمی در۔ نازکا ہیلتے یا دپاری بٹ دپا کت کہ چکاں چو مو کتنت۔ گنجکا شاکارگے جت و وتی ہنساگ، کاشیگ و منجل گوں چلیا دستا کتنت و تیاب ءِ تریں ریکاں کلے جتے کہ آپا پر بوت و اے درستی ششتاں و وتی دست و دیم و پادی ہم ششتنت۔ ہدائے شگری گپت، سینڑے جت و سرا ایر کت و چلی گوں منجل و کاشیگاں سرے کت و تیاب ءِ دراجیا دیم پہ میتگا رہادگ بوت۔ میا کہ یک پیما آئیا چارگا ات، گوں شلیا ہلوتا لگت۔ اے گنجکا گندے نا، مزنیں ٹہلوے بہ بی، کسی مان نئیت۔ اے دستا پہ جانا نئیلیت۔ کمبہت رنگ و دانگ و قد و بالادا چتو شریں، بلے ٹہلانی بگوش۔ شلی کہ وتی ورنائیا ہم مزنیں آس و پیشے بوتگ، ہمے میا ءِ دزگوہار انت کہ پہ دلگوش آئی ءِ گپاں گوشدارگا لگت۔ شلی ادا تو بچار، تو وت بچار، چہ واجہ مرادا شرتریں مردم پہ گنجکا در کئیت؟ چتور میا باریں گپ جاں؟ باریں چے؟ اشی ءِ مرد وار و عذاب ات۔ واجہ ءَ زرت و وتی راچن ءِ ناہدا کت و ہنی پہ گد و پچ و لوگ و جاگہ انت۔ واجہ ءَ پہ اشاں جوانیں مہربانی یے کتا۔ اے زمانگ ءَ کئے کئی ڈکا کئیت؟ بلے تو گپے زانے کہ گنجکا واجہ ءِ اے مہربانیانی بدل چے داتا؟ شلی ءِ زرچہیں دیما گوشے سہر برمشی ءِ پدرا بوت کہ زاناں وتی جند ءِ ورنائی ءِ ترانگا کپت۔ کمے نزیکتر کنزت کہ میا ءِ گپاں پہ شری بشکنت و گوشتی، ہو باریں، قرباناں واجہ ءِ، گنجکا چے داتا؟ کچے زا و بد، بلے کسا حال مدے کہ من واجہ ءِ جند ہم سہیگ نہ کتا کہ بدنام و رزوائے بی۔ او بابی، اے جنین جنینے نہ ایں، آس و اشکرے۔ بلے میا، پرچا؟ پرچا چے؟ چہ ترا گپ چیر نہ ایں۔ من واجہ ءِ کلوہ پہ گنجکا برتنت کہ بس اشیا باہند کو، ہمے نہ بیت کہ منی جندا بجاں۔ و پدا لہتے ہنچیں بے ننگیں گپے جتا کہ من پدا گوں واجہ ہم جت کت نہ کتگ انت۔ و جنگی گپ ہم نہ انت شلی۔ باریں، کمے نزیکتر بیا کہ تئی گوش گران انت۔ و اگاں کسی ءِ گوشاں بکپاں، پماں بزاں شریں روچ نیست۔ ہاں، اشیں، نی بگوش۔ شلی نزیکتر کنزت۔ زانے گنجکا چے گوشتا؟ گوشتی وتی واجہ ءَ سلام کن و بگوشی کہ شما چوش دست ششتگ و مئے گریبانی لج ءِ پلگ ءِ رندا ئے۔ ما و زانیں کہ چہ شمئے زوراک و زبردستیں دستاں چو کہ مائیں گریب و بے وس وتا رکینت و نہ کناں، بلے ہدائے است کہ بیرگیریں۔ بس ہمینچکیں گپے ءَ تو مارا پرے حالا رسینتگ میا۔ تو پیر بئے بلے میر نہ بئے۔ وئے شلی، تو صبر کن، دنیگہ گپ کجیں، بلے منا ترسیت۔ نی کہ آپس کتگ گڑا بزائینے، اشکا پرچا مارا بے میارا درنجے؟ ادا شلی، گنجکا دگہ گوشت، دگہ گوشتے نا، گوشتے کہ وتی واجہ ءَ بگوش انچوش کہ شما مئے گریبانی لجاں پلانیت، ہداہا شمارا وتا ہم چد و گندتر گپتگ۔ وتیگانی سرا بگریت کہ سر مہارش یلہ انت۔ آ دگہ گپے کہ شما پولنگ نہ بئیت۔ شلیا یکبری و ہچ نہ گوشت و سری لک کت و پدا جہل و پدا دیمی گوں میاہا کت۔ میا چہ ترسا درہگا ات و پہ لرزگی گوشت، شلی پہ ہداہا بچاریت۔ اے گپا گوں کسا مجن کہ پہ من زندگیں روچ نہ بیت۔ شلیا بچکندت و گوشت، میا تو ماں اے تگ و تاچا نوک ایر کپتگئے۔ منا جست کن کہ اے چشیں مزنیں ہبرے نہ انت کہ تو چو ترس و دلاپ بہ بئے۔ اگاں تو گپاں بہ اشکنئے، تئی شلوار دری، گوشدار۔ دنیگا شلی ءِ گپ نیم توام ات کہ مردے اتک و آئی ءِ دیما نشت و ماشینکے لوٹت۔ شلی ءَ چار سرتگیں تنیگ و رودکیں ماشینک کشت و آئی ءِ دیما ایر کت و دیمی گوں میاہ ءَ ترینت و ہنچیں رنگے ءَ چارت کہ گوشے زاناں آئی ءَ گوشگا انت کہ رندا گپ جنیں۔ میا چہ زہرا ترکگی ات کہ اے وہدا اے ہداجت پرچا اتک و تنیگ و ماشینک جور کنگا لگت۔ زاناں اشی ءِ گورس ہمے دمانا پاد اتک۔ وتی دلا گوشتی کہ اگاں اے ہیک منی گورا پہ ملائیا بیاتکیں من بہ نداتگ ات، بلے شلی لالچا کشتگ۔ میا ہمے ہیالا ات کہ ہما بچک کہ میا ءَ کرینتگ ات، اتک و دیمے نشت۔ میا ہم بے ترک و توارا پنگان چہ ملائیا پر کت و آئی ءِ دستا دات۔ بچک ءَ بچکندگے جت و گلمب گلمبا وارتنت کہ زبر گرم ہم نہ اتنت و دیم پہ تیابا درکی کت کہ آئی ءِ پت ءِ یدار پیداگ ات۔ اے گپ ءِ سما میایا ہم ہست ات، بلے اے مرد ءِ سرا زہر ات کہ ہچی نہ گوشت۔ ہمینچکا شلی ءِ نماسگ درکا آت و گوں رسگا گوشتے، بلو، بلو، ماتا گوشتگ کہ برو چیزانی سرا بنند و بلکا بگوش کہ ہمے دمانا بئیت لوگا کہ منا کار انت۔ اپو چہ کارے تئی ماتا پہ من کپتگ کہ مارا پہ آراما نئیلیت؟ بلو، سیٹ اتکگ ہمودا انت و تو چمودا زبر داتگ و پدا اتکگ کہ ترا مات لوٹی؟ میاہا شہکارگے جت۔ شلی پہ نیم چمی چارت و بچکندت۔ شلیا ہم یک چمی میا چارت و پدا گوں نماسگا دلگوش بوت و نادینتے وتی کشا و آئی ءِ سر ءِ میداں آہستہ آہستہ کچینگا لگت۔ یک اناگہا جگاہے رست کہ گوشے زاناں ماہیگانی سرا مید جنگ کنگا انت۔ شلیا پہ نوشی درائینت، اے توپانا ہم اشاں بے میڑ و جنگا نبیت۔ میا پاد اتک و گوں شلیا گوشتے، منی ملایاں دلگوش کن گوں کہ من رواں چاراں باریں چہ گپے۔ میایا پشت کت، شلیا دو تنیگ و کمیں ماشین کشت و نماسگ ءِ دیما دات کہ اے گونڈو چہ وتی آورتگیں کلوہا بے ترانگ بوت و ورگا گلائیش بوت۔ ادارکے میا پدا آتک۔ شلیا گوں رسگا جست کت، میا ابا چہ گپے، چہ جنگ و مڑے؟ گپ دگہ چی انت؟ اے ملائے زوراکیں دپتر انت کہ گوات و گورما ہم پہ بزکاریں میداں پور و اگرب انت۔ زاناں دپترا گپتگ؟ دپتر چونی نہ گیپت کہ 3 ماہ پیسر آورتگیں یک یک گوری ءِ تاتاہا حسابا نزاناں چطور نبیساں۔ آدگہ ماہیگاں و ہو، بلے مراد ءِ یدارا یا گورے آورتا و گور ہم مزن انت کہ ملا ءِ ایمانی برتا۔ ملا گوشیت کہ پیسرا تئی نہ گور بیتگاں، اے دہمی انت کہ دپترا گپتگ۔ نی کہ دپترا گپتگ گڑا دگہ چے کنگ بیت؟ ادا تو زاناں وت نزانئے کہ اشانی دپتر کجام کار پر داچیت؟ ہو میا، من شر زاناں۔ من وتی کسانی و ورنائی ہمے تیاب ءِ سرا گوازینتا و اشانی چالاکی و چربٹی و رپک و ہنراں سک شر زاناں۔ مزنیں ناترس انت اے۔ گدار نازک، در ہشتمی۔ روچ جہل روان ات و پشکپتگیں راچن و یدار یک یکا پیداک اتنت۔ ہرکسی لوگ ءِ مردم کہ اتکگ اتنت، آیانی مردم پہ گل و شادہی آیانی چاگردا ندر و کولیگیا اوشتاتگ اتنت۔ دانکہ بیگاہا درستیں سنگار آتک، بلے میرین ءِ راچن انگت ہم ظاہر نہ بوت۔ نازک گوں چکاں تیاب ءِ کرا ریک ءِ سرا نشتگ و چمی گوں زرا اتنت، بلے بے کہ سبزیں زرا کہ انوں گواتا پٹہ پٹہ کرتگ کہ گوشے زاناں کپتگ، دگہ ہچی دیست نہ کت۔ و آ چو گنگا نشتگ و ہمے دریائے گورمانا انچش چارگا ات کہ گوشے انی میرین ءِ راچن چہ یک گورمی ءِ پشتا در کئیت۔ نازکا ماہل ءِ پت سک دوست ات، پرچا کہ آ پہ لوگ و چکاں سک شر ات، چو کہ دگہ میداں زر لیب، کمار و جوائی ہم نہ کتگ ات و ناں کہ بیکار و نباشدیں مردمانی دست بردار ات۔ نازکا یات انت کہ یک روچے یک جانا پریں و پٹکیں مردے اشانی لوگ ءِ دپا آتک و پدا بے گوانک جنگا پترت۔ ماہل ءِ پتا سک بد برت، ہما دمانا پاد اتک و آ مرد ءِ دستی گپت و گوں وت چہ لوگا ڈن برتی۔ چہ ادارکے ءَ رند پدا تہنا ترت و آتک، بلے مورکی مجتگ ات۔ نازکا جست کت، ماہل ءِ پت، باریں ترا چون انت؟ سر درد کن؟ آئی ءَ یکبرے ہچ نگوشت و تہت ءِ سرا نشت۔ نازک حیران ات کہ مرچی گوں اے مرد ءَ چہ گپے بیتگ۔ اوپار و تاہیرا نہ اشت، پدا جستی کت و پہ پسو ءِ اشکنگا آئی ءِ دیما شت و اوشتات۔ چہ دمانیا رند آئیا درائینت، نازک، اگاں اے مرد دگہ رندے اے لوگ ءِ دپا ہم بگوزیت، اشیا پہ لوتار بجن و بگلین۔ پرچا؟ پرچا زاناں؟ نازکا پہ بے میاری جست کت۔ تو اشیا پجا کارے کہ کئے انت؟ اناں، بلے چوناہیگا یک و دو برا تئی جند ءِ ہمراہیا من دیستا کہ دانکہ ہمدا مئے لوگ ءِ کانٹا اتکگ و پدا شتگ۔ برابر، تو پہ شری اے مرد پجا آورتگ۔ من مزنیں ردے وارتگ کہ وتی ہمراہ کتا و تو یک رندے ہم منا جست نہ کتگ کہ اے کئے انت۔ زاناں من ترا کدی جست کناں کہ تو چے کنئے یا چشیں جستے من ترا کدی کتگ؟ بلے نازک، دگہ رندے منا جست بکن کہ پہ ما دوئیناں تاوان مہ بیت۔ اے بے توار و بے ہبریں مردا گندئے کہ پہ پچ و لبیس انت، اے کار ءِ بانداتا آزاد انت، بلے چہ ہرکسا گیشتر زری رسیت۔ تو وتی میتگ ءِ ورنائیں کماش واجہ گزابیکا گوں منڈیئیں چماں و شر زانئے و پجا کارئے۔ اے میتگا ہچ جنینے نیست کہ آئیا پجاہ نیاریت و ہچ چشیں جنینے نیست کہ آ پجاہش نیاریت۔ نی ہمے مرد کہ ہنی مئے لوگا اتکگ ات نا، اے ہمے واجہ ءِ ربالو انت کہ تریت و لوگ پہ لوگ آئی ءِ ہزمتا جنین شوہاز کنت۔ دو سے ہپتگ انت کہ بازارا گوں من وش اتک و درہباتی بیتگ کہ نی منی گٹا کپتگ۔ پہ زور منی ہمراہ بی و دانکہ لوگ ءِ کرا کئیت کہ بلکیں من بگوشانے کہ بیا لوگا پٹے آپ بور، بلے من زاناں وابوئی آں، پمیشکا من ہر وہدا چمودا یلہ داتگ۔ مرچی ایشیا ہمینچک دل کتگ کہ منی لوگا پترتگ و آ ہم بے جستا۔ زانے نیمونی چے بیتگ؟ کہ زیکیں بیگاہا من ہوٹلا نہ شتگاں و واجکار گوشیت کہ بلکیں من نادراہ آں۔ گڑا تو چے گوشتہ؟ من چے گوشتہ؟ من دگہ چے گوشانے؟ شگرا بگر کہ تو ہمدا بیتگے کہ اے بہیا اتکگ۔ اگاں نہ من چو پاگاسا تل کتگ ءُ اشی ءِ جگر کشتگ ءُ یدار چل ءُ موش کتگ ات۔ وئے، وئے، باریں ماہل ءِ پت چشیں گپاں جنے، سرد بہ بئے، اوپار کن۔ سوچے جہندمی کن۔ سوچگا من انچوش سوتکگ ات کہ آئی ءَ وت بزانتیں، بلے منا کشتگ تو او ماہلا۔ اگاں نہ یکبرے من وتی دست اشیا پر کتگا ءُ رندا ہرچی بیتیں بہ بیتیں۔ من زاناں چو گوشاں؟ من گوشاں بلے یلہ ئی دے، جنگ ءُ جنجال شریں کارے نہ انت۔ یلہ ئی بدیاں کہ دگہ برے پدا دگہ انچیں نباشدیں کارے بکنت۔ من نازک، من آئیا گوشتگ کہ اگاں دگہ رندے کشکا بگوزیت، من اگاں پہ کابر آئیا نہ جناں، وتی پت ءِ کمرا نہ کپتگاں۔ نازک، تو اشیا پجہ نیارے، اشیا سرجمیں میتگ رزوا کتگ، اشیا ءُ اشی واجہ گزابیکا، بلے ہچ مترس، من وت گوں اشیا راہے رواں۔ نازکا یاد اتک چہ ماہل ءِ پت ءِ اے رنگیں گپاں چتور آئی ءِ جند ءَ لرزگے زرتگ ات ءُ آئی ءَ ماہل چتور وتی دل ءِ پشتا داشتگ ات کہ ماہل ءِ پتا آ گلائش کت ءُ تسلا دات ءُ گوشت، نازو، داں من زندگاں، من چہ وتی پشت پیرانی برکتا، چہ ہدائے گنجیں درا، ہر وہد ہمے امیتا کشاں کہ ترا ءُ ماہلا ہچ رنگیں بدی ءُ بیرانی نہ گندیت، بلے اگاں من مرتاں، یک اناگہا نازک ءِ سسائے کڑی سست، چاریت دانکہ آ چہ ہیدا جانشود انت ءُ آئی ءِ جان ہم لرزگا انت۔ پہ بے تاہیری چہ آئی ءِ چماں ارس ہلک گپتنت ءُ بے سمائی دستی دراج کت ءُ ماہلی وتی نیمگا کشت ءُ گلائش کت ءُ چو گنوکا آئی ءِ سر ءُ دیما چکگا لگ ات۔ ماہل حیران ات کہ ماتا چی انت، بلے وہدے کہ دیستی کہ مات ءِ چم چہ ارسا پر انت، اشیا ہم سگت نہ کت، ارساں گپت ءُ ہچ گوشتی نہ کت۔ ہدکا چارت کہ ماتا ماہل وتی بگلا گپتگ، ہما دمانا پاد ات ءُ چہ پشتی نیمگا وتی دوئیں دستی مات ءِ کوپگانی سرا پر ترینتنت۔ ماہل پدا کنزت ءُ یک کرا نشت ءُ گوں پیرلا لیبا لگت۔ ہدک ہم مات ءِ پشت ءُ ماہل ءِ دیما نشت ءُ ریک ءِ پنڈگی بنگیج کت، بلے اناگہ وتی دستی داشتنت، گردنی چوٹ کت۔ یک برے ماہل ءُ پیرلی چارتنت ءُ پدا چکی پہ ماتا ترینت، گوں چکی بے میاری گالواریا گوشتی، اماں۔ ماتا ہم پہ بے سمائی جواب دات، جی اماں۔ اشی ءَ چستا گوشت، ابا نئیت انت؟ گوں ہدک ءِ اے گپاں نازل ءِ دل یکبرے ایر مرت۔ ماہلا سبکیں شہماتے ہدک ءِ دپا جت ءُ گوشت، چوش مگوش کمبہتیں شوم۔ ہدک گریوگا لگت۔ ماتا وتی چک نہ ترینت، بلے دستی دراج کت ءُ ہدکی زرت ءُ وتی کٹا نادینت ءُ پدا ماہل ءِ پت ءِ ترانگا کپت کہ انچشیں شرتگی ات کہ ماہل ءِ پت زرا شت۔ نازکا وتی دل ءِ دیم لیٹینت، بلے آئیا نہ منت ءُ گوشتی، سیکی، مراد، پیرانداد، سولی ءُ کلیر درست رواں ءُ تو منا گوشے مرو کہ باندا منا کلاگ بگراں کہ من چہ ترسا زرا نہ شتگاں۔ ترا کیا گوشتگ کہ آ شتگ انت؟ زیکیں بیگاہا ہمے گپ بیتا ءُ ما سک مان اتکگیں۔ آیاں گوشتگ کہ من پہ بڈ ءِ ریچگا شراں، چشیں شگان من سگت نہ کناں۔ من رواں، توری چہ آیاں کس مروت کہ من رواں۔ نازکا اے درستیں گپ پہ شری یات اتنت ءُ اے ترانگا یکبرے پدا بے ساہ کت، پرچا کہ ماہل ءِ پت چد ءُ رند آئی ءَ ہچبر نہ دیست۔ دانکہ سئے روچا چہ صباہا بگر دانکہ بیگاہا ہمے تیاب ءِ ریکانی سرا نشتگ ءُ چمی پہ دریاہا اتنت، بلے ماہل ءِ پتا آیگی نہ ات ءُ آ نیاتک۔ گدار نازک، در 9۔ چہ ماہل ءِ پت ءِ بیگواہیا سالے رند یک روچے نازک وتی لوگا نشتگ ات۔ زرک کہ آئی ءِ کوہنیں دزگوہار ات، اتک ءُ آئی ءِ کشا نشت۔ آئی ءَ وتی برات جامی ءِ ہبر آورتگ ات۔ نازکا جامی ہم پہ شری زانتگ ات۔ ورنائیں مردے ات۔ آئی ءِ کد ءُ بالاد ہم چہ ماہل ءِ پتا نزورتر نہ ات۔ انگت ہم جامی کمے جانا پرتر ات۔ جامی ءِ باسک باز زنڈ اتنت ءُ زورمند۔ آئی ءِ چہ سرینا برز ءِ بہر جہل ءِ بہرا تیارتر ات۔ جامی ءُ ماہل ءِ پت ہم کوہنیں سنگت بوتگ انت۔ ہر دوئیناں یکیں سالا سیر کتگ ات، بلے جامیا وتی لوگی گلک ءِ سون پہ اے گپا داتنت کہ یک شپے آئیا جامی جست نہ کتگ ءُ دزگوہاری ءِ سیرا شتگ ات۔ چوناہیگا جامی ءِ جن گلک وتی لوگ واجہ ءِ ہیل ءُ عادت وت زانتگ اتنت۔ چوشی ہم شر زانتگ ات کہ اگاں جستی بکنت، پہ اے دزگوہار ءِ سیرا روگا نئیلیت، پرچا کہ جامی پہ جوانی زانت کہ اے سیر سیر نہ انت۔ رزوائی یے کہ سیریانی لوگا بے سیرا بچک ءُ بازاری انت۔ نی بل کہ سیر ءِ نامی پر انت، پدا ستر ءُ پردگ ہم نیست۔ اے دیما جنین نشتگ انت ءُ چاپ ءُ ہالو انت اش ءُ آ دیما مردینانی دیوان انت۔ اشانی میانجیا کوہنیں لوگے ءِ کرزی دو برہنگیں شکہ انت۔ چہ جامی ءِ سونانی دئیگا رند جامی ءِ اے اشتگ واجہ گزابیک ءِ لوگا نپر بوت ءُ گوں واجہ گزابیک ءِ جنک ءَ سک ہمدل ءُ ہمراز ءُ رتک ءُ ریچ بوت۔ یک روچے آ نشتگ ءُ دان ءِ درچنگا ات ءُ آئی ءِ بانکیں دزگوہار آئی ءِ دیما نشتگ ءُ گد دوچگا ات کہ ہمے گپا کپتنت۔ بانکا جست کت، گلک، راستیں گپا بجن کہ جامی ءَ تئی سون پرچہ داتاں؟ بانک، کجام گپا بجناں؟ من وتی دزگوہار ءِ سیرا شتاں۔ پدا کہ اتکاں گوشتے کہ بے کہ منی جستا پرچا شتگے؟ من گوشت تو ادا نہ بیتگے، بلے منی گپی ہچ گوش نہ داشت و چست کت و منی سئیں گڈگی داتاں و چہ لوگا دری کت۔ جنینا وتی ربودگے پدا کہکولے جت و گوشت، کمبہت ترا برابر گڑا سئے گڈگی داتگ؟ اناں بانک تو مارا کلاگ مگر، یک پاولی و دو ہشتانائی بیتگنت۔ تئی جہاز و گد و پچ؟ ہدا سلامت کنات تئی واجہیں پتا کہ منی جہاز و گد و پچ درستی پچ گپت و منا داتنت۔ انگت ہم وتی لوگا اش انت کہ پہ ہزمتکاریا ہم داشتگے۔ شریں گلک ترا چوشی نگوشتگ کہ ترا پرچا سیرا روگا نہ اشتگے؟ اناں بانک، بلے مردینانی کار انت کہ جنینانی سرا شک کناں۔ وت چہ سرشپا دانکہ بانگواہا باریں کجام چنڈانی بگلاں وپساں و انگت وتی پارسائیا لوٹاں۔ بانک ترا گوشاں، اے مردین انچیں شومیں ٹکے کہ اگاں جنئے جیگبند چو ماہوا پاک ببیت، آئی سرا گیشتر شک کن۔ بلے چہ روچے کہ جنین داردستیا زیریت، مرد چو ترونگلا بی و چہ جنئے نیمگا ایمن بی۔ چو چتو گلک؟ بانکا پہ حیرانی گوشت و گدی چہ کونڈا ایر کت و دلگوشی گوں گلکا کت۔ بچار بانک، اگاں جنین بدکار نہ انت، آئیا مردے شکوئیں گپ سک توراں و گوں مردا یک و دوئی ہم کن و مرد گوشیت کہ جن چہ بہیائیا دپا پچ کنت۔ رندا جنین چاریت کہ آ کنگ و نہ کنگا دز انت، گڑا پرچا دز مبی؟ پدا مردے کارا ہم زانت کہ ہر شپ چوک انت۔ نی کہ جن بے راہاں کپیت، گڑا مردے تژن و شگان و بد و بل آئیا نہ توراں و پہ بے تواری اشکنتش۔ مردے دلا نی جن ہانوادگ و پارسا انت کہ گوں آئیا ہم جوابی و دپ کشی نہ کن۔ گڑا تو ہم انچش بکتیں شوم۔ بانکا پہ دوستناکیں زہریے گوشت۔ بانک جامی اے رنگیں مردے نہ انت۔ آئیا چشیں شک و شبہ نہ بیتگ، بلے یا دوتیا زاناں ایشی گوشاں جتا، پرچا کہ رندا من سہیگ بیتگاں کہ ہمے دزگوہارے کہ سیر بیتا، ایشی مستریں گوہار شر جامی رندا کپتگ کہ بگیپتے، بلے جامیا نہ منتگ و آئیا ہم سوگند وارتگ و گوشتگ کہ دگہ جن گوں تو اگاں سالے بجنت گڑا من چاراں باریں۔ اے گپا سوچ، نی بیا کہ کارے منی سرا کپتا۔ بانکا پہ رازداری گوشت۔ چہ کارے بانک؟ کار و ما گریبانی سرا کپان انت۔ گلکا پہ حیرانی گوشت۔ منی سیادی ء سیر انت۔ گڑا؟ بلے تو زانے کہ مئے اے سیاد ء کار چی انت؟ کجام سیاد بانک؟ ہمے شہری۔ او بیزار، بیزار و بریگ۔ ایشی ء شمئے نام بدنام کتا۔ اے سیاہ رو و الم شہر انت۔ راست انت، بلے منی پت پہ ایشی ء نام ء ہچ نہ منیت۔ تئی پت زاناں کجام چنڈی ء نام ء پہ بدی منیت کہ اے درست آئی ء گٹانی گشاد انت۔ چوش من زاناں، بلے ایشاں منا ہم لوٹتا۔ گڑا تو روئے بانک؟ اچے من نہ رواں؟ منی مات اش ہم لوٹتا۔ مات ہم گوشیت کہ آئی ء بدلا من برواں۔ پت پہ سر و چم وشیں، بلے ہمے شومیں مردے کہ مئے سرا پور و اگربیں۔ اناں بانک، پور و اگرب تئی دژمنانی سرا باتاں۔ بلے گلوک، ترا ہبرے بگوشاں، منا اے بہیائیں مرد داشت نہ کن۔ اشی ء بستار چی انت؟ چوشیں 10 مرد سریگ ء لمبا بندان و کورا ہما دست باں۔ بچار بانک، چو کہ ما گریباں وتا بازاری مکنیت۔ مترس گلوک، زر لہتیں مردما بہیا کنت۔ اے منی مرد ہم چمیشاں یکے۔ شمئے گریبانی راہے دگے۔ تئی مردا ترا یلہ دات، بلے آ وت کسی محتاج و چمدار نہ انت۔ وتی جانی کشتگ و چار پیسہ ای جم کتگ و سیری کتگ۔ بلے اے منی مردا وتی گہار پہ سیر ء دیما چو کہ وتی جند ء پیمیں بہیائیں مرداں داتنت، پدا پہ سیرا اشی ء سیاہیں گازے نہ بیتگ۔ اشی ء گد ہم منی پتا داتگ انت۔ چشیں بے لجیں مردم سک بہیائے بی۔ آئی ء بستار چی انت کہ منا مئیلیت؟ من ترا گوشان و وت گندے کہ چتور منا اے داشت کنت۔ چہ اے گپ و تراناں سئے چار روچ ء رند، چہ شام ء رند گلک ہیران و منجلاں شودگا ات کہ آئی ء گوشاں وتی بانکیں دزگوہارے مردے جاکانی توار آتک، وتی دستی داشتنت کہ پہ شری آیانی گپاں اشکت بکنت۔ من ترا شش رندیں کہ جست کنگایاں کہ تو چو بانوری سمبہتگے پہ کجا روگا؟ من ترا چیا بگوشاں؟ تو و بنگ وارتگ و چو مستائے، گوں تو کئے گپ جتکاں؟ من اگاں بنگ وارتگ کہ شراب، بلے من ترا جست کناں کہ تو کجا سر گپتگے؟ سیرا رواں، دگہ کجا؟ ہاں، ہمے کہبگ ء لوگا، ہمے داؤد ء سیرا، ہمے بہیا ء لوگا۔ ہوش بئے، وتی دپا بدار، چدو گیشتر زاہ و زکت مکن۔ تو ہما جاگہا رستگئے کہ گوں من ہم جوابی کنئے؟ اناں واجہ، من آ جاگہا نہ رستگاں، بلے تو وت کمیں وتا بچار و منا بچار۔ بس کن، دپا پروشانیت۔ اے ابا، تو نہ ئے، اے ہمے بنگ انت کہ تئی سرا اتکگاں۔ دگہ تئی دل زانت کہ تو کجام مردے۔ بس کن، ترا گوشاں کہ بس کن و کش گداں۔ اگاں تو پاداں دو بکنے، بچار من گوں تو کجام راہا رواں۔ او صدقہ، مرچی مزنیں گپ جنے، زاناں امیتے رستا، بلے انگت ترا گوشاں کہ تو وتی راہا و من وتی راہا۔ ہر کس وتی بودناک و نابودی ء وت شتر زانت۔ من چو کہ تو محتاج و چمدارے نہ آں کہ چماں ایر میناں و تئی ہر گپا بہ مناں۔ بلے چم کور انت تئی کہ بہیائی ء نگنا ورگا ئے۔ بلے اگاں اے جریدگین ات چہ دپا بہ کپنت، دپت ماں ہاکا سک بی، ملکا ہیرو بئے۔ من اش انت کہ پہ سیرا شتاں، چاراں باریں تو چون منا داشت کنے۔ چہ بانک ء درآیگا رند آئی ء مرد دراتک و وتی گہارا تواری پر کت۔ او مہتاپ، او مہتاپ، شما کجا گرک ات؟ چے ہبرے کہ تو ملک پہ سرا زرتگ؟ من گوشاں شما ہم سیرا روگا ات؟ ما بے تئی جستا زاناں کدی شتگیں؟ واجکار نشت و چو جنوزامیں جنینا بور بور گریوگا لگت و گوشتی، مردم راست گوشنت کہ من بہیائی آں، چم جہلی آں۔ اگاں نہ منا منی جنا اے رنگا سیاہ رو و رزوا نہ کتگ ات۔ منی گپی پہ بوچے حساب نہ کتاں۔ چے بکناں؟ من چے بکناں؟ کجا برواں؟ نی من زاناں کہ پٹ انت منا۔ من باریں ترا چون انت کہ چو جنینا گریوئے؟ شریں شما ہم تری بروئے۔ من کسی مستر نہ آں۔ من کسا داشت نہ کناں۔ ترا چونیں؟ ما پرچا برویں؟ ما ہچبر نہ رویں۔ بس، شاباش، مروئے۔ اے دوت سیرا، اے بہیائے سیرا، اے شر نی بس ایں۔ نہ لوٹی اینچو گریوگ و پٹگ و زار و زکت۔ تو گوشے نہ لوٹیت اینچو ہبر؟ آ انت کہ شمئے ٹلیں شہرا وتا سمبہینت و شو۔ من داشت نہ کو، منا رزوائی کو، من نزاناں من چے بکناں، چے بکناں۔ نی تو اینچو مگرے، مارا بدنام مکن۔ نشار بدنامی مئے وتیگیں۔ شر انت کہ کارے مہ بیتیں، نی کہ بیتگ چے کنگ بی؟ ما وت چہ وتیگا گاریں۔ گلک ء زیت زیت وتی ہیران ششت انت، پرچا کہ آئی ء ہم سیرا روگی ات۔ نازک یک برے بہ و بکڑ بوت کہ زرک ء چے جواب بدنت۔ زرک ہم نازک ء کوہنیں دزگوہاری ات۔ چہ نازک ء سند ء مستر ات۔ پیسرا اشانی لوگ ہم کر پہ کر بوتگاں۔ چہ نازک ء مات ء مرگ ء رند زرک ء نازک چو کہ کستریں گوہار ء پہ لاڈکی رودینتگ۔ زر و ملکت نازک ء پتا بوتگ۔ آئی ء زرک ء چارگ ہم کتہ و چہ زرک ء ہیل و عادتاں ہم زانتکار بوتگ و پہ نازک ء باروا ہر رنگا دلجم بوتہ۔ چہ نازک ء بے تواریا زرک ء شک بوت کہ بلکیں دگہ کسے ء ہبر آورتگ، پمشکا گوشتی، ماہل ء مات، تو کسان نہ ئے، چکی ء مات ئے و من ہم درآمدے نہ آں۔ تئی مستریں گوہار ء بدل بیتگاں، بلکیں باز برا وتا پہ تو یک ماتے زانتگ۔ چہ من وتی ہچ چیز چیر مدے و تو منا ہر جوابے کہ دئے من چہ تو گلگدار نہ باں۔ پرچہ کہ من ترا پہ شری زاناں۔ لج مکن۔ من و تو دو پہ دو اگاں دگہ کسے ء ہبر آورتہ و تو منتگ ہم منا بگوش کہ منا قول انت چو کہ اولی رندا یک برے ترا وت پدا بانور کناں۔ گوں زرک ء اے گپاں نازک ہما گوستگیں کسانی ء ترانگا کپت کہ زرک ء چتور چو چکا رودینتگ و چو گہارا ساٹتگ ات۔ نازک ء اناگہ یکپارگی وتا زرک ء کٹا دور دات و ہیکارگا لگت و گوں ارسگیریں تواریا گوشان ات۔ زروک، زروک منی گہار، منی گہار، منی مات ء بدل۔ بس کن، بس کن نازک، ترا چونیں؟ اماں تئی چک دلاپ بی، بچار کہ لنٹ کنگا ایں۔ زروک ء گوں ارسگیریں گالوارا گوشت و نازک ء سر و دیمی چکتاں و ماہلی زرت وتی کٹا نادینت۔ گدار نازک، دہمی در۔ چہ دومی سیرا رند نازکا دیست کہ جامی و ماہل ء پت ء گند و چار ء تہا ہم مزنیں دگری یے نیست۔ جامیا وتا ملکت نیست ات۔ 5 و 6 ماہ رند نازکا ہمے سما کپت کہ گوشے زاناں جامی جامی نہ انت، بلکیں ماہل ء پت انت۔ وتی لہتیں سہری پروشت و راچنے بست و جامیا داتی۔ جامی بندرا ہم آبادیں مردمے نہ بوتگ، البت جامی ء پت سپری بوجیگانی جوانیں ناہدائی ات۔ آئی ء کٹ و پیدائش ہم بد نہ ات۔ پدا آئی ء لوگی باز جوانیں جنینے ات و مزنیں کاروئی ات۔ پہ وتی لوگ واجہ ء کوپگ ء سبکتر کنگا ہر صباہا وتی لوگ ء تہا تینی نگن و ماشینکی بہا کتگ ات۔ گور ء موسما گور بوٹی پکگ ات و مربہ ء وہدا مربہ۔ بزاں اگاں جامی ء پت داں سالا میاتکیں اشیا چہ بوجیگ ء ہدابندا پہ آئی ء ناما وام نہ زرتگ ات و وتی لوگ ء ہرچی انچو کشتگ ات۔ چک ہمے دوئین اتنت، زرک و جامی کہ آئی ء چہ ساہا دوست اتنت۔ یک صباہے آئی ء چل ء سرا داراں گاسلیٹ پر ریتکگ و ڈیلے جتگ ات و گاسلیٹ ء ڈبی دستا ات کہ پاد بئیت و دریگا ایر بکنت کہ بوجیگ ء واہند ء بچا شومیں ہال آورت کہ بوجیگ چہ کراچی ء در اتکگ و بمبئی ء روگا بوتہ کہ آئی ء لوگ ء واجہ ء دردے گپتگ و یکیں شپا ہداہا وتی مال کتہ و چار روچا رند بوجیگ بمبئی ء رستہ، چہ اودا سیمش دیم داتگ۔ گوں اے ہال ء اشکنگا آئی ء دل توست و گاسلیٹ چہ آئی ء دستا لگوشتنت و آئی ء جند ء سرا رچانا دانکہ آسا رستنت کہ آسا باہند کت۔ جنین بے ہوش کپتگ ات کہ آسا پیلوشان کت، دانکہ مردم اتکنت، جنین آسا چہ کٹا برتگ ات۔ جوانیں زانتکار و درمانکارے نیست ات۔ چارمی روچا اے ہم ہما راہا شت۔ زرکا پیسرا سیر کتگ ات، پمیشکا وت و مرد ہر دو مات ء لوگا اتکاں کہ جامی تہنا مہ بیت، دانکہ جامی ءَ سیر نہ کت، اے ہمدا اتنت۔ جامی باز شر عادتیں ورنایے ات۔ دگہ لہتیں سنگت و پجاروکاں باز زور جت کہ جامی ءَ ہم چو کہ وتا بیراہاں بہ پریننت، بلے ریپینت اش نہ کت۔ میتگ ءِ کماش واجہ گزابیگ پہ جامی ءَ پرے ہبرا زہر ات کہ پرچا چو کہ دگہ مردماں ہر روچ آئی ءِ سلام و درہباتاں نہ روت و اگاں کارے کپیت پہ آئی ءَ نہ روت۔ واجہ گزابیگ ءَ نزانتگ ات کہ درستیں زانتکاریں زرک ءِ کار انت۔ واجہ گزابیگ بے ترانگ ات کہ زرک ءِ تریزاتک آئی ءَ پہ کجام رزوائی ءَ رسینتگ ات کہ بنگیج ءَ ریپینتگ و گوشتگ ات ئے کہ ترا گراں، رندا لاپی پر کت، گڑا پہ چیر و اندری گوں وتی یک ربالو و دلاری ءَ سیری دات کہ بزگیں زال چکی درداں وتی مال کت کہ تاں مروچی ہم زرک چہ آئی ءَ بے ترانگ نہ انت۔ چوناہیگا زرک ءَ وتی بیرانی بہرے گپتا کہ گزابیگ ءِ جند ءِ گہاری ماں دگرانی امبازاں دور داتا و پدا ایشی ءِ جنک ءَ ہم وتی مات ءِ رہبند گپتگ، بلے زرک ءِ دل انگت ہم پہ وتی دوتکیں تریزتک ءَ زہیر نالات۔ زرک ءَ اے گپ گوں دگہ کس ءَ نہ جتگ اتنت، بلے چہ جامی ءَ ہچ چیرے نہ داتگ ات۔ یک رندے و اے بے جیڑہ و بے پساتیں جامی ءِ ہوناں ہم لہڑ زرت، بلے پدا ہم زرک ءَ سارت کت و گوشت، ابا جامی، ہر کس کہ وتی مسترینانی ہبرا نزیریت، ہنچوش بیت۔ مئے تریزتک ہم کمے باز میاریگ ات۔ ما وس کت کہ آئی ءِ سیٹ و دور مارا وش نہ بنت، بلے مارا پہ دپی وارت۔ آسر چوش بوت۔ البت اے گپ ءَ ترا گوشاں کہ اے زردار، مالدار و کماشانی سرا واجہ ہدا وت یک ہنچیں دور و باریگے کاریت کہ ناں پہ اشاں لج پش کپیت و ناں کہ گیرت۔ اے گریبانی حقاں وت روچ نیمروچ پچ دینت۔ چیزے و پچش داتگ کہ من و تو وت گندگا ایں۔ پہ منی نزا چد و گنتر ہدا کسا مکنت، بلے انگت ہم چاریں باریں دیمترا چے بیت۔ چہ جامی و نازک ءِ سیرا رند یک شپے نازک ءَ شانگے سرا کپت کہ جامی ءَ حیران کو کہ چے بکنت، پمشکا درکا شت وتی گہاری زرت و آورت۔ زرک حیران ات کہ چہ گپے، بلے وہدے کہ نازک ءِ چم پہ زرک ءَ کپتنت، آئی ءَ بچکندت۔ جامی ءَ درائینت پہ بہمانگی، ادا زرک، اے مرتگ ات پہ شانگ، بلے ہنی گنداں کہ شر شر ءَ نشتگ و بچکندگا ایں۔ زاناں ایشی ءِ درمان توئے؟ زرک ءَ آئی ءِ گپ کمار نہ کت و گوشت، شریں، تو برو منی واستا چاہے بیار۔ وئے، چاہ ایوکا پر تو؟ من و نازک ءَ بزاں کجام میار زرتا؟ تو وت ورے بیار گوں، بلے پہ نازک ءَ من وت روان و درمان کاراں۔ چہ جامی ءِ روگا رند ہر دوئیں گہاراں سیرا کندت۔ رندا دانکہ دیرا نشت و دیوانش کت، گپ ءَ واجہ گزابیک ءِ ہبر در ات۔ زرک ءَ گزابیک ءِ چادر مرچی شر ششت و تاپا دات۔ زرک گزابیک ءِ گپاں جنان ات۔ نازک ہم ترانگا کپت کہ چتور آئی ءِ ربالو آئی ءِ لوگا اتک و چتور ماہل ءِ پتا آ گازی ءِ مال نہ کت۔ رندا زرک ءَ دیم گوں جامی ءَ ترینت و جست کت، جامی، مرچاں گزابیک گوں تو چون انت؟ گوں من چون انت؟ ہما پت کشتوئی انت کہ پیسرا بیتا، بلے تو زانئے کہ پریگیں سالے بیت کہ اگاں یک ماہے ادا انت، دگہ چار ماہ در ملک انت۔ نزاناں چہ جنجالیا گپتا، بلکیں نوکیں کار و روزگاریا گلائیش انت۔ اشانی کار و روزگار دگہ چی انت، بے کہ دگرے مال ءِ پشتا کشگا۔ زیکیں روچا گازیا تلکش جتگ و زامات ءِ چمدار اتاں۔ یکیں شپ توکا گوست کہ مالدار و مگیم بیتاں۔ نی و کسی پرواہش نیست۔ ہئو، ہداہا پہ کسا زہر نئیت، نازکا درائینت۔ ہداہا اگاں دئیگی انت پہ شرف و عزت بدنت، دزی مہ پرمائیت، جامیا گوشت۔ مارا ابا توبہ انت۔ اے جامی و برے برے کفر کنت۔ اے نی بزاں گپے کہ توئی جنے؟ ہئو ادا۔ آ نازک، شریں تو بگو، اگاں کسے دزی بکنت ہم، بزاں ہداہا داتا؟ اناں، ہدا دزی پرمائی؟ مارا ابا بیزاریگ و بریگ انت۔ نی شما پہ راہ ات، ابا گوشدار ات۔ اے شپ ءِ گوزگ و دومی صباہ ءِ مگیم بیگ ہمے دزی ءِ سٹ انت۔ پہ دگرے مال ءِ چیر کشگا اشاں چے بی؟ مردانی مال مات ءِ شیرش کت۔ نی اگاں ہرچی بکننت، پہ آیاں روا انت۔ چوش مگوش کسی گوشاں کپیت۔ زاناں تہنا من گوشاں؟ درستیں ملک سہیگیں۔ اے ہمے دزی ءِ مال ءِ سٹ انت کہ پرے جاگہ ءَ رستگاں۔ بلوچی plate form YouTube channel.